دنیا دی کوئی حیثیت نہیں۔ اللہ نے قرآن کریم وچ ایہا بات سمجھائی ہے۔ اللہ فرمیندے، دنیا والو، اے عارضی زندگی ہے۔ ما عندكم ينفد وما عند الله باق۔ سب شے فنا تھی ونڄݨی ہے، جیڑھی شے تہاݙے کے، ہر شے رہݨی ہے، جیڑھی شے کیندے کے، ٻولو، وما عند الله باق۔ یعنی جیڑھی شے آخرت وچ ہے، او کیا رہݨی ہے؟ باقی۔ نندر نہ کرو، نندر نہ کرو، بڑا سفر کر آئے ہو، ہیڈ پنجند تے اوچ تے پرو وستی مقبول رہی۔ اے سارا سفر چٹ تھیسی۔ میکوں تاں ساریاں دا پتہ نہیں کیڑھا کیڑھا کݙوں کݙوں آیا ٻیٹھے۔ ہیں، ایں واسطے میں سارے بزرگیں کوں میں ݙیہدا ٻیٹھاں۔ تے جیڑھا میݙو توجہ کر، جتنا ڳڑ اتنا مٹھا۔ جیکوں نندر ڈھیر پریشان کیتی پئی ہووے نا، او اٹھی کھڑے اپݨی جا تے۔ 2 منٹ اٹھسی، طبیعت ٹھیک تھی ویسی۔ یا جا تبدیل چا کرے، یا گوݙے چھوڑ ݙیوے۔ جے سٹیج توں کہیں کوں نندر آئی ٻیٹھی ہووے تے تساں میکوں ذرا اکھ مرائے۔ او ول میں سنبھال گھنساں۔ اے کیونکہ انہاں کوں تساں ݙیہدے ٻیٹھو، میں تاں کہیں ݙیہدا ٻیٹھاں۔ سٹیج تہاݙے ذمے ہے تے تساں میݙے ذمے ہو، ٹھیک ہے بھائی؟ ہاں، ہݨ توجہ میری طرف کرے، کیڑھی شے دی حیثیت ہے؟ اچا جواب ݙیو۔ اچا۔ ہاں ہاں، اچا۔ او میݙے سوہݨے بزرگو، اچا جواب ݙیو۔ کیڑھی شے دی حیثیت ہے؟ کیڑھی شے دی حیثیت ہے؟ دنیا دی کوئی حیثیت نہیں۔ ہݨ میں جیڑھی حدیث سݨاوݨ لڳا نا، کتی نمبر تھی ڳیا؟ او ششو پنج والا چکر۔ اللہ تہاکوں شالا بشکے۔ ہاں، آمین آکھو۔ اللہ، اے بشک تاں سوہݨی ڳالھ ہے نا۔ ہݨ اڳلی ڳالھ سݨائے ذرا۔ نبی ایک، اے ہݨ حدیث غور نال سݨنی ہے۔ جاڳدے ٻیٹھے ہو؟ جیڑھلے آکھسو میں بس چا کریساں انشاءاللہ۔ میں ساری گاڑیاں بریکاں شریکاں ٹھیک ہن۔ لیدر وی نویں پاتی ودے ہوندے ہیں ہر ویلے۔ جتھاں آکھسو ہینڈ بریک چھک گھنسوں۔ کئی علماء ہوندے نا جیڑھے آخری ڳالھ کریندے کریندے 40 منٹ لا ݙیندے۔ ساݙا او چکر کائے نہیں۔ نبی کریم علیہ السلام ایک واری اپݨے بیویاں نال، اپݨے ازواج نال، اپݨے گھر والیاں نال، ہک ہک لفظ تے غور کریں، آپ ناراض ہو ڳئے ہن۔ تے حضرت سیدنا عمر رضی اللہ عنہ کوں پتہ لڳا ہئی، اللہ دے نبی ناراض ہو ڳئے ہن۔ آپ نے آ کر کے حضرت سیدہ عائشہ رضی اللہ عنہا کے پچھے، عائشہ، اللہ دے نبی کیوں ناراض ہو ڳئے ہن؟ حضرت اماں جان نے فرمایا، جیویں میں نبی پاک دی گھر والی ہاں، ایویں تہاݙی بیٹی سیدہ حفصہ وی نبی پاک دی گھر والی ہے۔ اپݨی بیٹی کے پتہ کرو کہ کیوں ناراض ہو ڳئے ہن۔ حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ عنہ نے اپݨی بیٹی کے پچھا، نبی کریم کیوں ناراض ہو ڳئے ہن؟ آکھݨ لڳی، بابا جی، میݙے علم وچ کائے نہیں۔ آپ نے فرمایا، اچھا، اے ݙسا ول ہن کتھاں؟ آخر کوئی وجہ ݙسا، ہن کتھاں، کیڑھی جا تے ہن؟ آکھݨ لڳے ہن، فلانی جا تے، فلانے صحابی دے گھر۔ حضرت عمر رضی اللہ عنہ لڳے ڳئے ہن۔ اتھاں جیڑھے ویلے ڳئے ہن تے ایک صحابی ٻاہر کھڑا ہئی دروازے دے اتے۔ نبی کریم علیہ السلام اندر ہن۔ حضرت عمر نے سلام کیتے، نال سلام کرݨ دے بعد فرمائے نے، اے نبی پاک کوں اطلاع ݙیو کہ عمر بن خطاب آیا کھڑے، تہاݙے نال ملݨا چاہندے۔ اللہ دے نبی کوں اطلاع ݙیوݨ دی خاطر۔ صحابی نے انکار کر ݙتے کہ نبی سئیں ناراض ہو ویسن۔ حضرت عمر جلالی طبیعت دے ہن، انہاں آکھیا، نہیں نہیں، ہک واری میݙا آکھو تاں سہی۔ او بندہ لڳا ڳئے، آہدے، اللہ دے نبی، عمر آئے کھڑن، ویسے تساں پابندی لائی ہوئی ہے کہ کوئی بندہ اندر نہ آوے۔ ہݨ حضرت عمر اجازت طلب کریندن۔ امام کائنات نے فرمایا، عمر کوں انتظار کیوں پئے کرویندے ہو؟ حضرت عمر کوں اندر آوݨ دی اجازت ہے۔ حضرت عمر رضی اللہ عنہ اندر آئے، جوں ہی دروازہ کھولیا، ذرا توجہ طلب جملے ہن۔ ساری کائنات دا سردار جناب محمد کریم علیہ السلام سامݨے فرش دے اتے چٹائی تے تݙی وچھا کے اللہ دے پاک نبی چٹائی دے اتے ستے ہوئے ہن۔ وهو مضطجع على حصيره۔ چٹائی وچھی ہوئی ہے، تݙی وچھی ہوئی، آپ نے اپݨے بدن مبارک توں چولا تے کرتا مبارک لہایا ہویا ہے۔ آپ ایویں چٹائی دے اتے ستے ہوئے ہن، آپ نے اپݨا رخ انور پرلے پاسے کیتا ہویا ہے تے آپ دی کنڈ مبارک دروازے آلے پاسے آئی۔ حضرت عمر نے سلام کیتا، امام کائنات سلام دا جواب ݙیوݨ دی خاطر کروٹ بدلی نے، پاسا تبدیل کیتے نے، چہرہ انور اپݨا دروازے آلے پاسے کیتے نے تے ݙٹھے نے حضرت سیدنا عمر آئے کھڑن۔ حضرت عمر دی دید پئے ڳئی ہے۔ امام کائنات نے جیڑھا اپݨا پاسا مبارک تݙی تے چٹائی دے اتے وچھایا ہویا، او جیڑھے ویلے اتے آئے پاسا، آپ نے جیڑھے ویلے کروٹ بدلی ہے تے اپݨا رخ دروازے آلے پاسے کیتے نے، تے ول کیا آئی کہ آپ دے کندھے مبارک تے تݙی تے چٹائی دے نشانات پئے نظردے ہن۔ حضرت عمر دی نظر پئی، امیر المومنین دے اکھاں وچوں آنسو آ ڳئے۔ امام کائنات نے فرمایا، عمر، روندا کیوں کھڑیں؟ تیݙے رووݨ دی وجہ کیا ہے؟ آہدے، اللہ دے نبی، تساں ساری کائنات دے سردار ہو۔ قیصر و کسریٰ جیڑھے ویلے سمدن، ایران تے عراق دے بادشاہ جیڑھے ویلے سمدن، مخمل دے ملائم نرم بستر وچھا کے سمدن۔ اللہ دے نبی، تساں سید الکونین ہو، تساں تاجدار ختم نبوت ہو، تساں امام الانبیاء والمرسلین ہو، تساں شفیع المذنبین ہو، تساں رحمت للعالمین ہو۔ اللہ دے نبی، تساں ساقی کوثر ہو، ساری کائنات دے سردار ہو۔ تہاݙی کیفیت ݙیکھ کے میں عمر کے برداشت نہیں ہویا۔ اگر تہاݙی اجازت ہووے، تہاݙے واسطے نرم و ملائم بستر دا انتظام کرا ݙیواں، تاکہ تساں آرام نال سمدے رہو۔ سارا ݙینہہ لوگیں دے طعنے برداشت کریندے ہو، ساحر آہدن، شاعر آہدن، مجنون آہدن، سارا ݙینہہ لوگیں دیاں تکلیفاں برداشت کریندے ہو۔ تہاکوں ریسٹ دی ضرورت ہے، تہاکوں آرام دی ضرورت ہوندی ہے۔ تݙی تے سمݨا پوندے، تہاݙا اے سمݨ والا حال ݙیکھ کے میں عمر کے برداشت نہیں ہویا۔ اللہ دے نبی، جے اجازت ہووے، تہاݙے واسطے سوہݨا جیہاں بستر بݨاؤں۔ امام کائنات نے کیا جواب ݙتا؟ آپ نے فرمایا، عمر، چنڳے تے نرم تے ملائم مخمل دے بستریں دی بات کر کے توں میں آمنہ دے لال کوں اللہ کے دور کرنا چاہندیں؟ یہ جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے، تماشا نہیں ہے۔ اللہ نے قرآن وچ فرمایا، وما الحیاة الدنیا الا لہو و لعب، لعب و لہو۔ اللہ ٻئے مقام تے آہدے، وما الحیاة الدنیا الا متاع الغرور۔ ایندا مطلب ہے حیثیت کیڑھی شے دی؟ ٻولو، ٻولو۔ کیڑھی شے دی ہے؟ ݙو ݙو مہینے میݙے سوہݨے نبی دے حجریں اچ، چلھیں اچ، گھر بھا نہ ٻلدی ہئی۔ ایندا مطلب ہے حیثیت کیڑھی شے دی ہے؟ حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ آہدن، اساں کئی کئی ݙینہواراں بکھے ہوندے ہاسے، کھاندے پیندے کشے کائنا ہاسے۔ ایندا مطلب ہے حیثیت کیڑھی شے دی ہے؟ نبی پاک فرمیندن، میݙا دل آہدے اللہ احد پہاڑ کوں سونا بݨا ݙیوے، تے ولا میݙا دل آہدے میں ترائے ݙینہہ دے اندر اندر پورے پہاڑ سونے کوں خرچ کر ݙیواں۔ ایندا مطلب ہے حیثیت کیڑھی شے دی ہے؟ ٻولو بھئی، کیڑھی شے دی ہے؟ میرے نبی سئیں انتقام نہ گھندے ہن، معاف کر ݙیندے ہن۔ واضح مطلب ہے کہ کیڑھی شے دی حیثیت؟ آپ درگزر کر ݙیندے ہن۔ واضح ہے بھئی کیڑھی شے دی حیثیت ہے؟ ٻولو بھئی۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام اکثر قرآن کریم دی جیڑھے ویلے آیات بینات تلاوت کرن ہا، حضرت حذیفہ رضی اللہ عنہ آہدن، میں ہک رات امام کائنات دی نماز ݙیکھݨ دا ارادہ کیتے می، اللہ دے پاک پیغمبر ایویں قیام اللیل شروع کیتے، رات دا قیام وچ کھڑے ہوئے ہن۔ آپ نے سورۃ الفاتحہ پڑھی ہے، فاتحہ دے بعد آپ نے سورۃ البقرہ شروع کر ݙتی ہے۔ سورۃ البقرہ پڑھدے کھڑے ہن۔ ہن۔ حضرت حذیفہ آہدن، میں سݨدا کھڑا ہامی، جیڑھے ویلے سورۃ البقرہ مکݨ دے قریب آئی، 3.25 سپاریاں دی منزل بݨدی ہے۔ حضرت حذیفہ آہدن، میں سمجھ ڳیا نبی سئیں ہݨ رکوع کریسن، سجدے اچ ویسن، لیکن آپ نے جوں ہی البقرہ مکائی ہے، آپ نے سورۃ آل عمران شروع کر ݙتی ہے۔ آل عمران پڑھدے، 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 ول جیڑھے ویلے مکݨ دے قریب آئی ہے، میرا خیال ہا بھئی ہݨے مکا کے رکوع کریسن، لیکن آپ نے سورہ آل عمران دے بعد سورۃ النساء شروع کر ݙتی ہے۔ امام کائنات اے جیڑھا وݙا لمبا قیام کھڑے کریندے ہن، تے میں ݙٹھے آپ قرآن کیویں کھڑے پڑھدے ہن، ایویں اچا اچا تے سوہݨا سوہݨا کھڑے پڑھدے ہن۔ آپ دے پڑھݨ دا انداز اے ہئی، وَإِذَا مَرَّ بِآيَةٍ رَحْمَةٍ سَأَلَ، وَإِذَا مَرَّ بِآيَةٍ عَذَابٍ تَعَوَّذَ۔ جیڑھے ویلے قرآن پڑھجے پڑھجے رحمت الہی والی آیت کریمہ آوے ہا، اللہ دے نبی کھڑ کے تے اللہ کے رحمت دا سوال کریندے ہن، تے جیڑھے ویلے عذاب والی آیت آوے ہا، ول اتھاں رک ونڄن ہا تے رو رو کے عذاب الہی دی پناہ منگدے ہن۔ ایں انداز کے پتہ لڳدے میرا نبی رب کوں راضی کریندا ہا، تے ایندا مطلب ہے کہ دنیا دی کوئی حیثیت نہ ہئی اللہ دے نبی دے نزدیک۔ کیڑھی شے دی حیثیت؟ اے ساریاں 8، 9، 10 حدیثاں دا مطلب اے ہے کہ دنیا اچ کجھ نہیں بھائی جان۔ ترائے چیزاں دی جنگ ودے لڑدے ہیں۔ بزرگو، ساݙی ساریاں دی جنگ کتی چیزاں دی ہے؟ نمبر 1، ناں ساݙا ہووے۔ ساݙا ناں ہووے بھائی، ڳالھ ختم۔ بس اے پہلی جنگ ہے۔ ݙوجھی جنگ، ساݙا لباس اچھا ہووے، وی آئی پی کاٹن کرنڈی بہترین۔ نمبر 3، ساݙا مکان اچھا ہووے، رہائش جگہ۔ جھیڑا جگہ دی وجہ توں، جھیڑا لباس دی وجہ توں، جھیڑا ناں دی وجہ توں۔ اے ترئیے چیزاں تبدیل تھی ونڄن جݙاں بندے دی روح نکل ونڄے۔ ناں تبدیل تھی ویندے، خان، ڄام، ملک، سردار، چوہدری، لمبردار، نواب، سارے ناویں دی جا تے ہکو ناں آ ویندے۔ حضرات، جنازہ تیار ہے۔ ناں ڳیا۔ حضرات، جنازہ، خان صاحب آ ڳئے، ایں کوئی نہیں آہدا۔ سردار صاحب آ ڳئے، ایں کوئی نہیں آہدا۔ حضرات، جنازہ تیار ہے تے لباس وی تبدیل ہو ڳئے۔ جیڑھے لباس دی جنگ ودے لڑدے ہاسے، او لباس کفن اچ تبدیل ہو ڳئے۔ تے ول جیڑھے مکان دا رولا، او مکان اچوں کڈھ کے مکان دا ناں قبر بݨا ݙتا ڳئے۔ قبر تیار ہے، مکان وی منٹیں اچ تیار ہوئے، کفن وی منٹیں اچ تیار ہوئے، تے اعلان وی منٹیں اچ ہوئے۔ اللہ قرآن اچ آہدے، دنیا کائنات والیو، اے ہر شے تہاکوں ݙسیندی پئی ہے کہ دنیا عارضی ہے۔ اے رات چلدی پئی ہے، رات مک ویسی، ݙینہہ آ ویسی۔ اے رات ݙس کے ویندی پئی ہے، او میاں دنیا عارضی ہے۔ اگر ݙینہہ ہووے تاں ݙینہہ ویندا پیا ہوندے، ہر ݙینہہ دی دیگر تے ٻݙدی دیگر ݙسیندی پئی ہوندی ہے، اے دنیا عارضی ہے۔ اے ہر ٻڈھڑا بندہ چٹے چٹے وال ݙسیندن، اے نکے نکے ٻال ݙسیندن کہ دنیا عارضی ہے۔ اے سارا دنیا دا نظام تے تبدیل، اے سارے مسائل آہدن، اے دنیا عارضی ہے۔ اے قبرستانیں کے پتہ لڳدے کہ دنیا عارضی ہے۔ اللہ آہدے، جݙاں وی سوچا کر، آخرت دے بارے سوچا کر، جݙاں وی فکر کیتی کر، آخرت دے بارے فکر کیتی کر۔ آخرت دی فکر کرݨا تیݙی ذمہ داری ہے۔ تیݙی دنیا وی سوہݨی کر ݙیساں، تیݙی آخرت وی سوہݨی کر ݙیساں۔ اللہ آہدے، جݙاں وی ترجیح ݙے، آخرت کوں ݙے، ایویں ݙے جیویں نبی دے یار ݙیندے ہن، ایویں آخرت دی حیثیت بݨا جیویں نبی دے یار بݨیندے ہن۔ اللہ دے نبی دا یار ہے جیندا ناں ہے حضرت صہیب رومی رضی اللہ، ٻولو۔ حضرت صہیب، 1 وڄ کے 40 منٹ ہن میݙے کنے، انشاءاللہ ݙو کر چھوڑوں یا ݙو کے پہلے مکاؤں؟ اچھا، چلو، جزاک اللہ خیر، بارک اللہ۔ چلو، صلاح نال کم چنڳا ہوندے۔ اڄ کل تے مولوی آہدن، اگر سود اچ رضامندی ہووے تے جائز ہے۔ توبہ کرو یار، انہیں مولویاں کولوں ہی اللہ بچاوے۔ ہر جا تے آہدن رضامندی ہووے تے ٹھیک۔ میں وت او ݙٹھے بھئی رضامندی گھن گھنو۔ ݙسو ہاں بھلا کیڑھی شے دی حیثیت ہے؟ ݙسو۔ اچھا، ہک ڳالھ ݙساں تہاکوں، میں کݙاہیں کہیں جلسے تے دیر نال نہیں ڳیا۔ اونویں میکوں ٻلہائی رکھدن، دیر نال سٹیج تے آوݨ ݙیندن، تہاݙے کے وی پہلے پہنچدا رہندا میں جلسے تے۔ ہر جا تے جتھاں ہی اللہ دے فضل نال میں وینداں، پہلے پہنچدا۔ کوئی بندہ گلہ نہ ݙیسی بھئی مولوی صاحب لیٹ تھئے، اے تہاݙے ذہن اچ ہووے۔ اونویں میکوں آہدن بابا توں تھکا ودیں، بھاویں میں نہ ہی تھکا ودا ہوواں، اونویں بیمار تھیوݨ پئے وینداں۔ چنڳے چوکھے بندے کوں آکھو نا، ݙیکھ وے توں تاں ڈھاندا ویندیں اللہ دا بندہ، ݙیکھ وے توں تاں، ݙیکھ وے آنے کڈھی ودیں، لڳدے تیݙا جگارا ہے۔ او سمجھو سویرے اوکوں 102 تے ضرور بخار ہوسی۔ ایویں یا کائنا؟ ول میں ہی پچھے تاں چوڑا تھیا رہ ڳیاں بھئی حقی میں تھکا وداں۔ ول اتھاں اے ݙٹھم جو تہاݙا حال ہی تھکاوٹ آلا، تھکے تاں کائنی بیٹھے انشاءاللہ۔ آکھو سارے سبحان اللہ۔ اچھا آکھو الحمدللہ۔ اللہ دی قسم ہے، قبولیت دا وقت ہے۔ ربا ساݙے پلے کشے نہیں، جے ایہو ٻہݨ قبول چا کریں تاں ساݙا آوݨ سجایا ہے۔ قبولیت دا وقت ہے، میں مسافر وی ہاں، وقت وی قبولیت دا، مسافر دی دعا ہی رد نہیں تھیندی۔ اللہ تیݙے کے کجھ نہیں سے منگدے، ہکا دعا ہے، دلی دعا ہے، اللہ جے تئیں جیندا رکھ، اسلام ایمان تے جیندا رکھ۔ اللہ آزمائشیں کے بچا کے رکھ۔ اللہ جیویں اتھاں کٹھے ہیں، ایویں اپݨی بہشت اچ ہی کٹھا کر ݙے۔ کیڑھی شے دی حیثیت ہے؟ اچا جواب ݙیو۔ صحابی دا ناں گھدم۔ حضرت، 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 میرے نبی سئیں فرمائے، حبشے وچوں سب توں پہلے جنت اچ حضرت بلال ویسن، فارس وچوں سب توں پہلے جنت اچ حضرت سلمان ویسن، ہیں؟ روم وچوں سب توں پہلے جنت اچ حضرت صہیب ویسن۔ تے آپ نے فرمایا، انا سابق بالعرب، عرب دے وچوں سب توں پہلے جنت اچ میں محمد کریم ویساں۔ صلی اللہ، صلی اللہ۔ حضرت صہیب رومی مکے دے ٻہوں وݙے تاجر ہن، پیسہ ہا، کروڑاں پتی ہن۔ ایݙے ݙیکھو، نبی سئیں مکہ چھوڑ کے مدینے ڳئن۔ حضرت صہیب سوچیندن، کیا فائدہ ایں پیسے دا جتھاں نبی دا پیار ہی نصیب نہ ہووے، چھوڑ آپے اتھائیں ونڄ کاروبار کریسوں۔ ارادہ کیتے نے، گھر کوں سنبھالے نے، تالا مارے نے، نال مہاڑی دے تلے ایویں کھݙا کھچے نے، درہم، دینار، سکے، اشرفیاں، پیسے وچ پورے نے، بھئی کݙیں موقع ملیا آن کڈھسوں، چابی وی نال وچ، سواری تیار، کروڑاں پتی بندہ ہے، مکے وچوں ویندا پئے مدینے۔ ناں صہیب رومی ہے۔ مکے آلیاں روک گھدے۔ انہیں کہ کائنا ونڄݨ ݙیسوں۔ توں ویندیں ساݙے مکے دی منڈی کمزور تھیسی، وݙا تاجر تاں توں ہیں۔ نہیں سے ونڄݨ ݙیندے۔ حضرت صہیب آہدن میں ویساں۔ انہاں نہیں سے ونڄݨ ݙیندے۔ حضرت صہیب آہدن میں ویساں۔ میݙا بابا نبی پاک دے بغیر گزارا نہیں تھیندا۔ کروڑاں پتی بندہ ہا، تے آکھے سئیں میݙا گزارا نہیں تھیندا۔ انہاں کہ گزارا تھیوی نہ تھیوی، ول ساݙا تیݙے بغیر گزارا نہیں۔ نہیں سے ونڄݨ ݙیندے۔ اچھا، ایݙے ݙیکھو، حضرت صہیب رومی آہدن، اچھا وے کیویں راضی تھیسو؟ منہ کڈھو، جیویں آہدے ہو میں تہاکوں راضی کرینداں، میکوں ونڄݨ ݙیو۔ انہیں آپس وچ گڑبڑ کیتی، بھئی اینجھی شرط لاؤں جیڑھی صہیب من ہی نہ سڳے۔ جیڑھی صہیب، انہیں کہ منیسیں؟ حضرت صہیب آہدن کیڑھی؟ آکھݨ لڳے، اگر مکے وچوں مدینے ونڄݨا چاہندے ہو، ول ایویں کرو، اپݨا مکان ساݙے حوالے کرو تے اپݨی جمع پونجی درہم دینار وی ساݙے حوالے کرو، تے جیڑھی سواری تے چڑھے ٻیٹھے ہوئے سواری وی ساݙے حوالے کرو۔ اگر ونڄݨا چاہندے ہو تے پیدل لڳے ونڄو، لیکن انہاں پاڳلیں کوں پتہ کائنا، جیندی نظر آخرت تے ہووے، او ول سواریاں تے مال و متاع دو کائنی ݙیہدا ہوندا، تے جیندے دل اچ نبی پاک دی محبت ہووے، ول او ساریاں چیزاں کائنی ݙیہدا ہوندا۔ حضرت صہیب رومی آہدن شرط منظور ہے۔ انہاں کہ سوچ گھن، منظور ہے۔ اے گھنو سواری دی مہار، ونڄو پئے میرے دروازے دی چوکھٹ دے تلے مٹی ہٹیسو، پوری جمع پونجی اے چا گھنو، تے نال چابی وی، نال چابی وی۔ ایݙے ݙیکھو، مکے وچوں ٹر پئن، کروڑاں پتی پر ویندا خالی جیب، ہتھ اچ کشے کائنی۔ کوئی ڳالھ نہیں، ولا صحت ملی تے مال کما گھنسوں، پر آخرت رل ڳئی تے سب شے رل ویسی۔ کیڑھی شے کوں ترجیح ݙتی نے؟ ہݨ میرے ݙیکھو، میں جملے لاوݨ چاہنداں۔ کیڑھی شے کوں ترجیح ݙتی نے؟ تساں عمرے حج تے ڳئے ہوسو، مکے مدینے والا سفر ݙٹھے وے؟ اڄ کل تے آبادی وی ہے تے روڈ وی ہن، اوں ویلے کیا کیفیت ہوسی؟ حضرت صہیب رومی ساری رات پیدل سفر کریندے رہ ڳئے۔ بکھ لڳیا، درختاں دے پتے پٹ کے منہ اچ پا کے گزارا کریندے ہن۔ جتی پھٹ ڳئی ہے، پیر لہو لہان ہو ڳئے۔ تݨدا مدینے دو پئے۔ پیسے دی خیر ہے، مکان دی خیر ہے، سواری دی خیر ہے۔ نبی کریم علیہ السلام وستی قباء وچ ہن، تے آپ نے مسجد قباء بݨائی ہوئی ہے، تے مسجد قباء دے صحن وچ ٻیٹھے ہوئے ہن، تے آپ نے اپݨا رخ ایویں مکے والے پاسے کیتا ہویا۔ اچانک آپ دی نظر پئے ڳئی ہے کہ حضرت صہیب آندے پئے ہن۔ ہݨ جیڑھے جملے الیندا پیاں، جئیں ضائع کیتے، اپݨے آپ دے اتے ارمان کریسی۔ اللہ دے پاک نبی نے اپݨا ہتھ اچا کیتے، اپݨی جگہ توں کھڑے ہو ڳئے تے آپ نے ہتھ کھڑا کر کے فرمایا، مبارک ہووی صہیب، مبارک ہووی صہیب، رات جیڑھا مکے چ کھڑ کے مکے دے کافراں نال سودا کر کے آئیں، اللہ پاک نے تیری ساری بات میکوں قرآن دے ذریعے ݙسا چھوڑی ہے۔ اچی آکھو سبحان اللہ۔ جیویں وزن دا جملہ آئی، اوں وزن دی آوے سبحان اللہ۔ جنہیں ہݨ تک وی نہیں الایا، اللہ دی پاکی بیان نہیں کیتی، زبان جے رب نے ݙتی ہے، ہک واری اچی سارے آکھو سبحان اللہ۔ صہیب، ساری دنیا میݙے نبی دو ٹر آوے، تے جیڑھا آخرت کوں ترجیح ݙتی ودا ہووے، اوندوں میݙا نبی ٹر ونڄے۔ اللہ دے نبی ویندے پئن، صہیب روندے ودے ہن کہ واہ، ترکڑی دے ہک پاسے میݙا مال آ، میݙی سواری آئی، میݙا مکان آ، ٻئے پاسے محمد الرسول اللہ۔ میرے نبی سئیں ڳئے نے، اے میرے ہتھیں دو ݙیکھ، ایویں آپ نے ہتھ کھلے کر کے حضرت صہیب کوں جپھی پاتی۔ دعا کر، اللہ ساکوں جنت وی ݙیوے، نبی دا پڑوس وی ݙیوے۔ کیا منظر ہوسی۔ حضرت صہیب آہدن، میرے نبی پاک نے میݙا متھا چمے تے میں حال ݙیوݨ لڳ ڳیاں جو مکے اڄ میرے نال ایویں ایویں کیتے۔ میرے نبی فرمائے، صہیب، حال ݙیوݨ دی لوڑ نہیں، ہݨے ہݨے جبریل آئے تے تیݙے بارے قرآن دی آیت ݙے کے ڳئے تے تیݙی شان ایویں آسماناں تے چرچا پئی کریندی ہے۔ اللہ تیݙے بارے آہدے، ومن الناس من یشری نفسہ ابتغاء مرضات اللہ واللہ رءوف بالعباد۔ صہیب، اللہ پاک نے تیݙے بارے قرآن اچ ݙو ٹوک لفظیں اچ، کتنا خوش نصیب ہے۔ اللہ فیصلہ کر ݙتے کہ صہیب اپݨا پیسہ ݙے کے اپݨے آپ کوں مل گھن آئے۔ اپݨا پیسہ ݙے کے اپݨے آپ کوں مل گھن آئے۔ یا اللہ، اے وی ݙس چھوڑ کیندے واسطے؟ اللہ دے مرضات اللہ، میں اللہ دی رضا واسطے، میں اللہ دی رضا واسطے۔ اچھا، اللہ تیں کیا کیتے؟ اللہ آہدے، واللہ رءوف بالعباد۔ میں اللہ اپݨے بندیاں دے نال بڑا مہربان تے نرم ہاں۔ میں اللہ حضرت صہیب کوں معاف کر ݙتے میں۔ حضرت صہیب مال کوں کائنا ݙٹھا، آخرت کوں ترجیح ݙتی ہاسی، اپݨی سواری دی پرواہ کائنا کیتی ہاس، اپݨی آخرت دی پرواہ کیتی ہاس، اپݨے مکان دی فکر کائنا کیتی ہاس، اپݨی آخرت دی فکر کیتی ہاس۔ کامیاب وی او بندہ ہے، قد افلح المؤمنون، مومن کامیاب ہن، او بندہ کامیاب ہے، من زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز، جیندی آخرت چنڳی بݨ ڳئی ہے، جیڑھا قیامت آلی کھڑا ہوسی اللہ دی بارگاہ وچ تے اللہ آکھسی، ونڄ وے فلانا، میں تیکوں معاف کر ݙتم۔ کیا منظر ہوسی او، ونڄ یار، میں تیݙے تے راضی ہو ڳیاں، ونڄ تیݙے واسطے جنت دے بوہے کھل ڳئے۔ ساری زندگی آخرت دی فکر کریندا رہ ڳئیں۔ کیا یاد کریسیں؟ راتیں دا اٹھدا ہاویں، میݙے سامݨے سجدے کریندا ہاویں، مال ݙیندا ہاویں، میݙے ناں تے خرچ کریندا ہاویں، لوگ تیکوں تکلیف ݙیون ہا، انہاں کوں میݙی رضا دی خاطر معاف کر ݙیندا ہاویں۔ اللہ فرمیندے، بل تؤثرون الحیاة الدنیا والآخرۃ خیر وابقیٰ۔ جݙاں وی سوچا کرو، آخرت دے بارے سوچا کرو، اے دنیا عارضی ہے، آخرت دے بارے سوچیسو، اللہ دنیا وی سوہݨی کر ݙیسی تے اللہ آخرت وی سوہݨی کر ݙیسی۔ کیڑھی شے دے بارے سوچݨا؟ نبی سئیں ہک جوان کوں آکھے، منگ، کیا منگدیں، میں تیکوں گھنا ݙینداں۔ شابش۔ اوں آکھے سئیں، میکوں وت ہک ݙاچی ݙیو چا۔ ݙاچی ڄاݨدے ہو؟ نبی سئیں مسکرا پئے نا، میݙو ݙیکھو ذرا۔ نبی سئیں مسکرا پئے نا، آپ نے فرمایا، او کملا، ݙاچی منگی ہئی، تیݙے کیتے بنی اسرائیل دی ٻڈھڑی عورت سیاݨی ہئی۔ انہیں آکھے سئیں، او کیویں؟ آپ نے فرمایا، موسیٰ علیہ السلام پئے کریندے ہن سفر تے رستہ ویندے ہن بھل بار بار تے خیمے لائے نے، پچھے نے بھئی کوئی چکر کہیں دے ذہن اچ ہووے تاں ݙسو۔ ہک بندے آکھے، یوسف علیہ السلام جلے فوت تھیندے پئے ہن، انہاں نے وصیت کیتی ہئی، مصر جݙاں چھوڑو مسلمانو، میݙا لاشہ مبارک نال چا کے ونڄائے۔ اساں ایویں چھوڑی ویندے ہیں، یوسف نبی دی قبر کائنسے کھولی، انہاں کوں کائنسے چاتا، انہاں دے پاک وجود کوں، لہذا ہیں واسطے رب ساݙے کے رستے بھلویندا پئے۔ موسیٰ علیہ السلام آہدن، ول پتہ ہے کہیں کوں جو یوسف نبی دی قبر کتھاں ہے؟ انہاں آکھے سئیں، ہک ٻڈھڑی ہے ساݙے قافلے اچ، وݙیری عمر دی، اوکوں پتہ ہے بھئی یوسف نبی دی قبر کتھاں ہے۔ موسیٰ علیہ السلام آ ڳئے، السلام علیکم اماں جی۔ وعلیکم السلام پترا۔ اماں، سݨیا سے تیکوں یوسف نبی دی قبر دا پتہ ہے؟ آکھݨ لڳے، جی ہا بابا۔ او وݙیری عمر دی ہے۔ اچھا اماں ݙس، لڳدے اساں انہاں دی وصیت بھلے ویندے ہیں، تاں رستہ بار بار پئے بھلدے ہیں۔ تے ٻڈھڑی آکھݨ لڳی، اللہ دے نبی موسیٰ کلیم، میݙیاں کجھ شرطاں ہن۔ او شرطاں میݙیاں پوریاں چا کرو تے ول میں قبر ݙس ݙیساں۔ انہاں آکھیا، اماں پتہ نہیں کینجھاں شرطاں آہدی ہے، ایہو کجھ آہدی ہوسی، میݙے واسطے کوئی کچاوا تیار کرو، ٻڈھڑی آں میں ٹر نہیں سڳدی۔ ایویں آکھݨ لڳے، اماں تیݙیاں کیڑھیاں شرطاں ہن؟ آکھݨ لڳی ہے، پترا، میݙی زندگی گزر ڳئی ہے۔ جیویں تساں آہدے نا، ہݨ لتاں قبر والے پاسے، ٻڈھڑی تھی ڳئی ہاں تے موت میݙے قریب ہے۔ اللہ دی عدالت اچ میں حاضر ہووݨے تے میں بڑا ہݨ ݙر لڳدے میکوں۔ تے میں چاہندی ہاں توں اللہ دا کلیم ہئیں، اللہ دا نبی ہئیں، میݙے نال وعدہ کر، ضمانت ݙے میکوں جو اللہ سوہݨا قیامت آلے ݙینہہ میں ٻڈھڑی اپݨی بندی کوں جنت ضرور ݙیسی۔ چاچا، اوئے بزرگا، خلاصہ ہی وی جلسے دا۔ میکوں زمین دی لوڑ نہیں، میکوں فصل دی لوڑ نہیں، میکوں صحت دی لوڑ نہیں۔ میں نہیں آہدی، میݙے نال وعدہ کر جو میݙی محتاجی نہ تھیوے، محتاجی برداشت ہے، پر موسیٰ کلیما، میں وݙیری عمر دی عورت ہاں، میݙے دل دی تڑپ ہے، بس وعدہ کریں آ جو اللہ میکوں جنت ݙیسی۔ حضرت موسیٰ علیہ السلام آہدن، اماں، اساں اللہ دے نبی ہیں، بغیر اللہ دی مرضی دے کہیں دے اتے جنت واجب کائنسے کریندے ہوندے۔ اللہ جب تئیں نہ آکھسی، میں کیویں تیݙے اتے جنت واجب کر سڳداں؟ ایندے اچ میݙا کوئی اختیار نہیں۔ اماں ٻڈھڑی آہدی ہے، جے پتر موسیٰ کلیما، جے تیݙے وس اچ نہیں، تے ول معذرت، میں یوسف نبی دی قبر نہیں ݙسی۔ کتنی وݙی ڳالھ ہے، اللہ دی قسم ہے، کتنی۔ اے اڄاں تک وی تیکوں نہ سمجھ آوے جلسہ۔ موسیٰ علیہ السلام آہدن، اماں، میں نہیں کجھ کر سڳدا۔ اے اڳلے جملے میݙے ضائع کریسیں، ارمانی تھیسیں۔ اوں آکھے، جے نہیں کر سڳدا تے میں وی نہیں ݙس سڳدی، میݙی مجبوری ہے۔ اماں، نہ نہ پتر، میں نہیں ݙس سڳدا۔ جاڳدے ٻیٹھے ہو؟ اے بھیک منگساں، میݙا ایہو جملہ سݨائے۔ اے ݙیکھو، میں تہاݙا بھرا ہاں۔ ایویں حضرت موسیٰ کلیم نال اماں ٻڈھڑی دی بحث پئی چلدی ہے تے اچانک میݙے اللہ کریم نے جبریل کوں روانہ کیتے۔ اللہ کریم نے فرمایا، میݙا پیارا موسیٰ کلیم، ݙیکھ تاں سہی، میݙی ٻڈھڑی بندی میݙی جنت اچ آوݨ دا کتنا شوق رکھی ٻیٹھی ہے۔ دیر نہ لا میݙا کلیم، وعدہ کریں ٻڈھڑی نال تے ضمانت چا ݙے، میں اللہ نے ایندے اتے اپݨی جنت واجب کر ݙتی ہے۔ چھک کے آکھو، زور دا آکھو۔ کتنی وݙی ڳالھ ہے۔ اللہ تیݙے کے ادھی رات جنت دا سوال کریندے۔ اللہ تیݙے خزانے اچ کوئی کمی نہیں، ساݙے جیہاں گناہگار کوئی نہیں۔ اللہ جنت تاں ݙے چا۔ اچی آکھو آمین۔ ایویں منگ جیویں ٻڈھڑی منگدی پئی ہے، اساں نسے اٹھدے اللہ او تئیں جے تئیں جنت نہ ݙیویں۔ اللہم نسألک الجنۃ الفردوس۔ سودا مہنگا کائنی جے جنت اڄ دے جلسے اچ مل ونڄے تاں۔ تے اماں ٻڈھڑی آکھے، واقعی؟ اکھاں وچوں ہنجوں پیاں نکل جان تے خوشی کے ٻیٹھی آہدی ہے، شکر ہے اللہ تیݙا۔ اماں ہݨ تے ݙس یوسف نبی دی قبر کتھاں ہے؟ اوں آکھیا، ابا میݙی ہک ٻی شرط ہے۔ اماں ݙس کیڑھی شرط ہے؟ میݙا موسیٰ کلیم آ، میݙا دل آہدے اللہ میکوں جنت وی ݙیوے تے جنت اچ تیں موسیٰ کلیم دا ہمسایہ وی بݨا ݙیوے۔ موسیٰ علیہ السلام ذرا چپ ہوئن۔ اللہ کریم نے فرمایا، میݙا پیارا کلیم آ، ذرہ برابر وی دیر نہ لا، ایکوں آکھ ݙے اللہ نے جنت وی ݙے ݙتی ہے تے جنت اچ موسیٰ کلیم دا ہمسایہ وی بݨا ݙتے۔ جݙاں وی سوچا کر، آخرت دے بارے سوچا کر، جݙاں وی سوچا کر، جنت دے بارے سوچا کر۔ یہ جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے، تماشا نہیں ہے۔ تیݙیاں زمیناں، تیݙا مال، تیݙے رقبے، تیݙیاں فصلاں، ہر شے اتھائیں رہ ونڄݨی ہے، تیݙے مکان وی اتھائیں رہ ونڄݨن۔ بس اپݨے آپ کوں ایویں منجے تے وے پھٹے دے اتے لیٹݨ دا تصور کیتا کر، ساریاں چیزاں اپݨے آپ ٹھیک تھیاں ویسن۔ آخرت دی سوچ رکھݨ آلا کہیں دی گریبان نہیں وٹھیندا، آخرت دی سوچ رکھݨ آلا نمازاں ضائع نہیں کریندا، آخرت دی سوچ رکھݨ آلا کہیں دی دل آزاری نہیں کریندا، آخرت دی سوچ رکھݨ آلا کہیں کوں تکلیف نہیں ݙیندا تے کہیں کوں رویندا نہیں۔ آخرت دی سوچ رکھݨ آلا کہیں دی عزت دا ڈاکو نہیں بݨدا۔ اللہ فرمیندے، جݙاں وی سوچا کر، آخرت دے بارے سوچا کر، تے ایویں سوچا کر جیویں ٻڈھڑی سوچی ٻیٹھی ہئی۔ حضرت موسیٰ کلیم نے فرمایا، اماں، تیݙی خواہش کوں ݙیکھ کے، تیݙی سوچ کوں ݙیکھ کے اللہ نے تیݙے اتے جنت وی واجب کر ݙتی ہے، تے جنت وچ میں موسیٰ کلیم دا ہمسایہ بݨا ݙتے۔ اوں آکھیا، ہݨ میݙی شرط پوری تھی ڳئی ہے، ہݨ ایویں کرو پئے، ونڄو پئے فلانی جا تے، پاݨی دا کھݙا کھڑا ہوسی، اتھوں پاݨی ہٹاہے تے تلوں قبر آ ویسی، اتھاں وت مٹی ہٹاہے تے حضرت یوسف نبی دی قبر ہے، انہیں کوں گھنو۔ او ول ڳئے، انہاں نے پاݨی ہٹایا، ول انہاں نے زمین کھٹی تے وچوں یوسف نبی دی قبر۔ یاد رکھیں ہک مسئلہ، اہل حدیث دی محبت سݨی جو نبییں دے جسمیں کوں مٹی نقصان نہیں ݙیندی۔ نہیں سمجھ آئی؟ نبییں پیغمبریں دے جسمیں کوں مٹی نقصان ہے؟ اچا جواب ݙیو۔ نبییں دے وجود قبریں اچ محفوظ ہوندن، خوشبودار ہوندن، معطر ہوندن۔ نہیں سمجھ آئی؟ معطر ہوندن، خوشبودار ہوندن۔ اللہ بچیندے، اللہ بچیندے، وجود بچیندے۔ اور ہک ٻی ڳالھ ہی سمجھ آئی کہ اگر کوئی مسئلہ ہووے تاں قبر کھولی ونڄ سڳدی ہے۔ کوئی مسئلہ ہووے تاں قبر اچوں لاش کوں، میت کوں چا کے کہیں ٻی جا تے شفٹ کیتا ونڄ سڳدے، ممانعت کائنی۔ نہیں سمجھ آئی؟ کوئی عیب نہ ہووے، کوئی مسئلہ نہ ہووے تاں۔ انہاں نے ول ایویں کیتا، جب لاشہ مبارک چاتا، ول جو رستہ گھدونے، رستہ نہ بھلے، لڳے ڳئے۔ لیکن ساری ڳالھ سݨاوݨ دا مقصد ہے کہ ٻڈھڑی دی سوچ کیڑھی سوچ ہئی؟ اچا جواب ݙیو، کیڑھی سوچ ہئی؟ بس ایہو میݙا پیغام ہے، جلسے دا پیغام ہے، شفیق صاحب دا پیغام ہے، ساری جماعت دے علماء دا پیغام ہے۔ میݙا پیغام ہے کہ بھائیو، جݙاں ہی سوچݨے کس دے بارے؟ ٻولو، نماز ضائع نہیں کرݨی انشاءاللہ۔ اڄ وعدہ کرو، ادھی رات the time ہے، نماز ضائع نہیں کرݨی۔ کہیں کوں اڄ دے بعد اپݨے ہتھ نال، اپݨی زبان نال تکلیف نہیں ݙیوݨی۔ کہیں دی دل آزاری نہیں کرݨی۔ کوئی ساݙی وجہ توں ݙکھی تھیوے، اساں ایں کݙہیں نہ تھیوݨ ݙیسوں۔ نماز دی پابندی کرݨی ہے، اللہ دے حق پورے کرݨن، قرآن دی تلاوت کرݨی ہے، حلال روزی کھاوݨے، مسلمان بݨ کے رہݨے اور سوچ آخرت دی ذہن اچ پا کے رکھݨے۔ جب اے ترتیب ہوسی، اللہ دنیا وی سوہݨی کر ݙیسی، اللہ آخرت وی سوہݨی کر ݙیسی۔ میݙی دعا ہے، اللہ تہاݙے ساریاں دے نیک ارمان پورے فرماوے۔ وما علینا الا البلاغ المبین۔ کوئی ڳالھ نہیں جی، تہاݙی محبت ہے، اتھاں تساں پولیس گھٹ بݨے ٻیٹھے ہو۔ آواز ٻئے نویں پولیس والے آسن۔ 16 نومبر بروز ہفتہ پیشیں کولوں گھن کے دیگر تک ظہر دی نماز دے بعد اے پکی پل۔ تشریف رکھیں بھائی، دعا ہوگی، دعا کے بعد جائیں۔ پکی پل صادق بھائی کے پروگرام ہوسی 16 نومبر بروز ہفتہ انشاءاللہ۔ مفتی عبدالرحمن شاہین صاحب دا بیان ہوسی تے میݙی وی حاضری ہوسی انشاءاللہ۔ دعائے خیر دی قبولیت دا وقت ہے، لوگ ایں وقت کوں ڳولیندن دعا کرݨ واسطے۔ بھائیو، بھائیو، لازمی دعا ہے، شریک تھیوو، اللہ تہاݙے اتے رحمت کرے۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ اے اللہ، سارے کبیرہ صغیرہ گناہ معاف فرما۔ اے اللہ، ساکوں منگݨ دا ݙا نہیں آندا، بن منگے عطا فرما۔ اے اللہ، اساں گناہگار ضرور ہیں، پر تیݙی رحمت دے طلبگار وی ضرور ہیں۔ اللہ، سارے گناہیں کوں معاف فرما۔ یا اللہ، رات دا آخری پہر ہے، قبولیت دا وقت ہے۔ اللہ، تیݙی رحمت پہلے آسمان تے آئی ہوندی ہے تے آوازاں ݙیندی ہے۔ اللہ، ساݙی دعا ہے، تیرا وعدہ ہے کہ چٹے والیں آلے بندیں کوں خالی نہیں ولیندا، چھوٹے چھوٹے ٻالیں کوں خالی نہیں ولیندا۔ سفید ریش بزرگ تے چھوٹے چھوٹے ٻال، علماء تے مسافر سارے دست دعا پھیلا کے دعا کریندے ہیں، اللہ ساکوں محتاجی کے بچا، اللہ ساکوں شرمندگی کے بچا، اللہ ساکوں رسوائی کے بچا۔ اللہ سارے پیو ماں بھیݨیں بھرا رشتہ دار دنیا توں جیڑھے چلے ڳئے، اللہ انہاں دیاں قبراں منور فرما۔ یا اللہ اڄ دی اے بزم، اڄ دا پروگرام اپݨی بارگاہ اچ قبول فرما۔ یا اللہ علماء حق دی حفاظت فرما۔ اللہ جیڑھے لوگ بیمار ہن، ہسپتالاں اچ ہن، سفر اچ ہن، گھراں وچ ہن، اللہ سب بیماراں کوں شفا عطا فرما۔ یا اللہ بے اولادیں کوں نرینہ اولاد عطا فرما۔ یا اللہ بے روزگاریں دے رزق اچ برکت عطا فرما۔ یا اللہ بے سہاریں دے سہارے دا انتظام فرما۔ یا اللہ جیڑھے ناجائز قید اچ ہن انہاں دی رہائیاں فرما۔ یا اللہ سارے بھائی شفیق صاحب نے محنت کیتی ہے، بزم سجائی ہے، اللہ ایں بزم کوں اپݨی بارگاہ اچ قبول فرما۔ یا اللہ، یا اللہ، یا اللہ، اساں جیڑھے ویلے اٹھوں ایں حالت اچ اٹھوں کہ توں ساݙے تے راضی ہو ونڄ۔ یا اللہ ساݙے تے راضی ہو ونڄ۔ اللہ ساݙے تے راضی ہو ونڄ۔ اساں اہل الحدیثیں دا داتا اکلا توں ہیں، دستگیر وی توں ہیں، حاجت روا وی توں ہیں، مشکل کشا وی توں ہیں، تے غوث اعظم وی توں ہیں۔ اللہ اساں تیرے اڳوں دست دعا پھیلیندے ہیں۔ اللہ ساکوں گناہیں کے محفوظ فرما، شیطان دے ہر چنگل کے محفوظ فرما۔ اللہ جنہاں دے پیو ماں ٻڈھڑے ہن، صحت آلی زندگی نصیب فرما۔ اللہ جیڑھے بے اولاد ہن، نرینہ اولاد عطا فرما۔ اللہ جیڑھے مظلوم مسلمان ہن، انہاں دی مدد فرما۔ اے اللہ مدارس دی، مساجد دی حفاظت فرما۔ اے اللہ جیڑھے جیڑھے جتھوں جتھوں چل کے آئے ہن، سب دا چل آوݨ قبول فرما۔ اے اللہ ساکوں دنیا وچ رہ کے آخرت دی تیاری نصیب فرما۔ اے اللہ پکا سچا نمازی بݨا۔ اے اللہ اپݨے محبوب دا پکا سچا تابعدار بݨا۔ اے اللہ صحابہ کرام دے نقش قدم تے چلݨ دی توفیق عطا فرما۔ اے اللہ قبر دی گھٹن کے ݙر لڳدے، اپݨی رحمت دے نال عذاب قبر توں محفوظ فرما۔ آخرت دا سفر بڑا لمبا ہے، اللہ سفر آخرت ساݙا آسان فرما۔ اللہ میدان محشر دیاں ہولناکیاں تے محشر دیاں سختیاں بڑیاں عجیب ہن۔ اللہ قیامت والے ݙینہہ اپݨے عرش دا سایہ نصیب فرما، اپݨے محبوب دے ہتھوں حوض کوثر دا پاݨی نصیب فرما۔ اے اللہ عقیدہ توحید نصیب فرما، شرک توں بچا، سنت دی پیروی نصیب فرما، بدعت توں بچا، رزق حلال نصیب فرما، حرام روزی توں بچا۔ اے اللہ جب تک زندگی ݙے اسلام والی ݙے، جیڑھے ویلے موت آوے مردے ٹائم ایمان دی دولت نصیب فرما۔ اے اللہ توں غفار ہیں، اے اللہ توں الغفور ہیں، اے اللہ تیکوں تیرے 99 صفاتی ناویں دا واسطہ ہے، ساݙے گناہیں کوں معاف فرما۔ اے اللہ انک انت الغفور الرحیم۔ اے اللہ سمندر دی جھڳ کے زیادہ وی گناہ بندے کے ہوون، اگر شرک نہ ہووے تے تے معاف کرݨ تے قادر ہیں۔ اللہ توں گواہ ہیں، اساں اڄ تک تیری ذات اور تیری صفات دے نال کہیں کوں شریک نہیں ٹھہرایا۔ اللہ ساݙی زندگی دے کبیرہ صغیرہ گناہ معاف فرما۔ یا اللہ مردے ٹائم شرمندگی توں محفوظ فرما۔ اللہ مردے ٹائم کلمے دی دولت نصیب فرما۔ یا اللہ قرآن پڑھدے موت آوے، سجدے دی حالت چ موت آوے، جیڑھے ویلے موت آوے نماز دی حالت ہووے، جیڑھے ویلے موت آوے احرام دی حالت ہووے، جیڑھے ویلے موت آوے حج عمرے دی حالت ہووے۔ اللہ موت تے ساݙا مرݨا خاتمہ ایمان تے فرما۔ اللہ جنہاں بھیݨیں دے بھرا نہیں، بھرا نصیب فرما۔ اللہ جنہاں بھراواں دیاں بھیݨیں نہیں، بھیݨیں نصیب فرما۔ یا اللہ جھیڑے جھڳڑے کے بچا، اپݨی ناراضگی کے بچا۔ اے اللہ ساݙے اتے اپݨی رحمت فرما۔ اے اللہ ساݙے اتے اپݨی رحمت فرما۔ اے اللہ دعا قبول فرما۔ ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. صلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحبه وآل بيته وذريته أجمعين برحمتك يا أرحم الراحمين. جزاكم الله خيرا وأحسن الجزاء. بارك الله فيكم.